أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم. گلی باورمندن هیجا و برومت یک جنیشان خشکاتی ورندایا دین می پیروز فرزبون فطره مها رمضانه. فطره گلی باورمندان معنا خلقته، یعنی خدا که ما انسان خلقاندیه، ما مروف چکریه، امجی شکری وی نعمت خدا دکن. لورا کو خدا ما انسان چکری ام نعمته که پر مزنه، گر معرف خاناس بکه، رب خاناس بکه، پر بقیمت ده لبال خدا و لبال مروفین هیشا. شکری وی نعمته جی ام بدایینا فطره مها رمضان ادا کن، یعنی به کیف خوش کرنا فقیران، به دلشاد کرنا برنگازان، ام شکری وی نعمت خدا کن و بیوی اوی او شکر دیتا پیکانی. لورا احتیاجا خدا بتشکی متونه، ها خدا بجه دهنبری وی نعمت مدا فقیران کیف خوش بکن، برنگازان دلشاد بکن. افجی نشانه که دین خدا چقاس میلاوی بال کیف خوش کرنا فقیران، برنگازان ویه و راکران آن ویه. گلی باورمندین هیجا و برومت فطره مها رمضان به حدیث پیغمبر علیه الصلاة والسلام ثابته که رسول خدا علیه الصلاة والسلام فرمانده که او بیجه اغنوهم عن ذل السؤال فی هذا اليوم. گلی باورمندان هم فقیران مسکینان بلنگازان دولمن بکن جزلیلتی خواستنی دوی روژه ده، یعنی آلیکاریوان بکن به فطره داینه بلا محتاج دست بکرنه نبن، بلاش کسی تشکی نخوازن، بلا توی روژا پیروز دا، توی روژا مبارک دا، بلا محتاج تو کسی نبن. او جی تشتین کو جوان را جی کفلت وان را لازمه احتیاج وان بهک، او جی بکار من شخرا بستینن، او جی جوان نعمتان استفاده بکن. فطره گلی مسلمانان سالا دودیه هجرت دا فرض بویه و تجب زکاة الفطر بثلاثه اشیاء. زکاة فطره بسه تشتان واجب ده، بسه تشتان فرض ده، یعنی که سه تشت بیک هاتن ایدی فطره لسر مره فرض ده. او هر سه تشت اوین گلی مسلمانان الاسلامو یک مسلمان بود، یعنی لسر کسی که نه مسلمانه لسر وان فطره واجب نینه. و به غروب الشمس بچونا روز آوا که روز بشته آوا من آخر یوم من شهر رمضان، داوی یا روز ماه رمضانه که ماه رمضان جارنا 29 دکشینه جارنا 30 دکشینه، روز داوی که روز چو آوا ایدی فطره واجب ده، یعنی حتی وی چاقی واجب نابه فرض نابه دما کروش چوابا ایدی لسر مرا فرض ده. لی پیشی داجی مرا دکاره بده، یعنی جامعه را که بخوازه دست به کار رمضان داجی دکاره فطره خواه بده. و وجود الفضل عن قوته و قوت عیالی فی ذالک اليوم. شرط سیامی جی اوه هبونا زیده ای جی قوتی وی جی قوتی کفلتی وی توی روژه ده، یعنی کسا کو قوتی وی جوی روژه زیده تر هم تیراوی مالباتوی بکه زیده تر کو هبه لسر فطره واجب ده. و یزکی عن نفسی و عن من تلزمه نفقته من المسلمین. فطره ماه رمضان گلی مسلمانان لسر هر کسی فرضه، لسر پچیک و مزنان، حتی لسر وی زاروکا که وی روژا داوی جی بیت دنیای لسر وی جی فرضه. او کسا که باورمنده زکات دده هم پیش خواه دده
هم پیش کسی که نفقه وانستوی دا واجبه بیوکو نفقه مالیوی زاروکیوی نهیر و دیبا بیوی نفقه وانسته واندا واجبه و دوی فطره واناجی بروان به او بده تا بگر مال با بیوی تنبه نفقاوید که تستوی دال مجبور دوی ایدی که بروان بجی بده نکاره بیجه والا از طول نفقاوان نابه مجبور هم یه مالی خواه هم یه زاروکی خواه نهیر هم یه دیباب خواه لارا نفقاوان استوی دا واجبه وقتی وی گلی مسلمانان حتی روژا عیده یعنی حتی ایوارا عیده وقتی وی دوام دیگه لی یا هری باش اوه بریا لمیجا عیده دا مرف درخینه هری باش اوه و پاشخستنا جا روژا عیده حرام درست نینه کسا که روژا عیده نده ایدی لسرید بتا قضا بله دیسان جی واجبه بده فرضه بده لی ایدید بتا قضا شبونا که نبتا قضا گیل مسلمانان دویج روژا عیده در باس نکه و امویجی بزامه گیل مسلمانان فطره دویج مستحقان را وردان کسی که زکات لوان ده چو کی بین فطره جی این وسان دویج وان کسان را وردان کسی که نمستحق فطره بن ستاندنه بن دویج وارا نیته دان گر بیت دان جوان را فطره است خواه خدا در ناکیوتیم تستوی دا و او کسی که دستینه جی نمستحق به جوی راجی حرامه دوی جی مستحق را وارد داین دا که جه خواه بگیره لارا خدای دلوان لسر کسان فرض کریه دا که جه وی دا وارد دان او کسان که هیزا و قوت و هب اجدانه را دوی فقیر و بلنگازن که خوش بکه آرماش داینه اوه که خوش کرنه وانه دلشاد کرنه وانه کسی که نمستحق به دوی نیده دا اینجا را گر وارد داین جه خواه نگردیه مقداری ویجی گری مسلمانان جه فقیران را کی جان باش به دوی اموی بکن لارا دین خدا میلایی بار را کرنه فقیران بیر بال دلشاد کرنه بلنگازان بیر مقداری ویجی قاسی که امو بیجن فقیرک روژکی دا دو دان خارن وردان جیرا خارنا روژکی دو دان کاش قاس مصرف آویدو به ده معرف حسب بکه لگوروی قیمت درخینه و لفقیران بلاو بکه یعنی گر احتیاجی فقیران به پره هبه دوی معرف پره بده که روژامه ایرو دا یه هری باشی اوه که معرف پره بده تاون لارا پره داین جبون اوان کارتره جبون اوان چهتره بلی معرف دکاره دخل جی بده دکاره برنجی بده فطرکی او دکاره فطرکی خورمه جی بده و هنک تشدنه جی کود بنا قلت معرف دکاره بده لدوی معرف ملحظه حال فقیران بکه جبون اوان کی جان باش به دوی معرف وی بکه گری باورمندان گر معرف هنکی وها به کیرایی لسر دین خدا بسکنه ده معرف دی حقیقت ببینه که دین خدا بنگه هاوی لسر خوشیتیا آوا کرنا خوشیتی دنا برا جواکان دا کسان دا گلان دا هاتیا آوا کرن یعنی دا که کدنا برا انسانان دا گرمایی چه بکه حس کرن چه بکه اوینتی پیدا بکه کین عداوت نوینتی و چاونباری و حسودی بده ترا کرن آرماجا بی دین پیروز اوه اف دانا فطره ماه رمضان جی یک جوان دلیلانه خدای دلوان مج خشکاتیا و دین پیروز محروم نکه و متوانجی لایق رحمه خواه بکه دل ما به نور ایمان و قرآن روناهی بکه امانت خدا بن بمینند خیر و خوشیده